إنا لله وإنا إليه راجعون وجيري تيران يله وجيري حنون له وحا هاد جيريوتي ولاشين هذا جاب أي جيريوتي وحين كو جيريوتي يعني إيه محوا وضلوا نحيسة دك ماذا مدو قاشي إيه مجال هذا جارسة إنا لله وإنا إليه راجعون إلهي يعني قبرك هو واسع يو إلهي قبرك هو نور يو شيل جاري أي كو جيريوتي يعني باور تبع ملك حتى باور كدو لام يكون صعده وسيم بالرحانة يا روب كبا روب رافي بريان واحد داء يا واحد عادي ما كين الرافق قص على واحد عادي ما جاريو أما لاميها قص على أما جد رفع لقاها قص على جاريو وسيم الروحانة يا وسريتين يا مركا هذا جابه وضلع يا كل ما طي يعني شيل جاري أيه كل ما طي يلو أسرع تسيد على شيء أراس قرع وضع أما أسرع ت أما كتمة أيه كل ما طي مركا وحالنا هي إلهي يعني موت كدق دقة إلهي دملاف وغادي يقول موت كدق دقة موناك سنة المحوى هاي هضن وحي عان كاهي برت تيك توك هاي عان كاهي قبضها سؤاد لغية قاني ويدا دمرا وحي قصو من مقالنا نيروبي او ايدي قنيد مركا وحان لان هاي الهي اهل كيدي يا قرابة دي يا اصحابتي سي قانين با الهي سمر ايام ايمان ها كسيو انقنا الهي سمر ايمان قبضها هاي لغسي وايو قف وحي اهد فقرة او براها بلوشادا قايب كاميدا عان كاهي اهد براها بلوشادا دمبا عان كاهي سيب تيك توغا ايي عان كسي اهيد ماركا دادكي براها بلوشادا عان كاها تير با كباحي قلبتا تير با كباحي الهي وحووي يدامي داف ان هنو غادقو يدانا انهان الهي سمر ايمان هنو غاسيو الهي يدانا دامي داف هنو غادقو بريا هن دامي داو وضيال واحا صوبتي قفلة الموت كا صوبتي دادكا سيدا دك دك او ديمان ايا ايا صوبتي يعني اخر السمان الى هجرو ايا نمالاين ايا واحد مغلس يهيول ديارات براعي diyaarad iyo abada ku dhacday hebel waxa weey gaari buu raacay gaarigiiba gaari kale ku dhamaaday hebel gaari buu raacay gaarigiiba waxa weey saas hebel gaari sa ayuu doon u raacay doontiiba daad ku qaaday ayaan hore wad arkayseen dad aad u farabadan oo reey gaari sa qaxootiyada gaari sa ka yimid oo rabay magaalada gaari sa inay u gudbaan ayaa ku dhintay doontaas ayaa ku dhintay doontaasi marka aad baan uga xunahay aad baan uga xunahay yaani dawladda Kenya siba garissa county government masuuliyiinta waxa looga baahan yahay inay dadkooda u turaan oo jidka ay hagaajiyaan baa looga baahan yahay lacagtan ay iska dhuuqayaan ay iska jaqayaan waan ognahay ragga masuuliyiinta ama national government ahaadeen ama county government ahaadeen xaasaskooda ciyaalkooda Nairobi joogan Kilimani iyo Kaleleshwa iyo Westland iyo Karen bay degan yihiin halkaas ay waxa weey lacagta county ga ee jidadka lagu dhisilaha ayaa saa loogu qurqurinaya war ilaahay ka baqnimayo oo dadka jidid jidid lacagta loogu dhiso hada meeshan doonta lagu raacay gaarisa ka sokaysa meeshaasi waxa u baahantay bridge bay u baahantahay bridge dheer bay u baahantahay de meesha meel yani meel gaaban ma waa dhulan oo dooxa bridge ama 2 km socon ila saaray 2 km si loogu gudbo waayo gaarisa laami baa gala hadana magaalada gaarisa lama gali karo dadkii waxay ku dhamaanayaan dadkii ku dhamaanayaan marka masuuliyiinta heer yani national government ee ka shaqeeya iyo kuwa county government ee ka shaqeeyaba waajib baa ka saaran ilaahayna aakhira uu kula xisaabtamaya ilaahay waxbaha ku dayan in nibanka kale gaalada ee muxuu ahaay xabiida ee countyada kale nibankaasi waa niban gaala ah haday lacagta umadooda cunaan iyo waxbayba u qabtaan haddana haday cunaan nibankaasi de aakhira waxa weey waxba uma yaalo gaala weey ilaahay rasuulkiisa way ku gufiyay laakiin idinka dad Soomaaliyeed oo muslimiina tihiin marka umadiina jidka u dhisa umadiina jidka u dhisa hadda gabadhan caanka hodan gaabeen dhimata maxaa keen dadkii reer gaarisa waxa la bilaabay madoog intii laga wareega xagga Siyeelow Nairobi laga baxo Siyeelow la tago in degmada madoog gaasho gadaal laga soo galo ayaa keentay inay sa ku baxeen baan maqlaya oo xagga ay ribeen ayadii asxaabteeda inay aroos ehelka ay ka soo aadaan oo madoog gaashe xagga Siyeelow uga yimaadeen waxa marka wareega inta laag maxaa keenay roobka iyo daadadka keenay Soomaa marka inta yar ee dooxada ah ee marku roobku daabo biyaha qulqulaniya qulqulayaan ma bridge ba la saari way dadka hadii loo dhisi way laami waxa weeye wajar iyo madheeres ku xira laami wajar iyo gaarsi isku xira hadii loo dhisi way oo dheer oo la leeyahay kharashkiisa iyo kaadibkiisa lagama soo bixi karo war inta yarte gaarisa ma dhoogamiya bridge la saari way ilaahay baa ku dhaashay lama saari waayine yaani dayac baa jir islaam baa hadda ka hor waxa la yiri gabadheeda nin xog badan baa qabayo markaas ay tiri gabadheeda ninka muday u dhali wayday gabadheeda waxay tiri ninka boodadiisan arkay kama dhali waayin bay tiri
لكن ضيع باجرة يعني بريتشكا قال سما دوغو العقل لو قدي سلمة وين مشروع وين ما هي يعني وان لوجد ضيع باجرة سي ولا كع أيام إن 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 لا إنسان لوجد مركب أمضى خلاص نح كين يلا كلا هداك قشو سكول كستا يطول كستا لا مي بعجلة لكن هنا قصوا على بينه سياسة إن عن قرا أم كونتي إيو سياسيين كهذا وحكينا كوردا جريوتي وريك دير بقشة نيروبي تسيلو سيلو تمدو قشوي واحد كده ما مركب نبكى وحكينا يعني إن كهذا جدل أم باكنت أيان هرة إن تاسو روح أو رج يدمر له أيا دون كل رقم تمشان دات كل غري قاري سما دوغو دون كل رقم مركب يعني عيب ويا عيب قاريسا وعاصمة نوديستان نيروبي هي قارسة يعني قبل كوقي بري سومالي دكتو عاصمة وحوى هنجت قارسة وهنجت كاونت كاونت انت اللي كنا صدر كاونت انا غادي يدا مقالة ملح سيدا هاد الجيجي جيجي جي ديغان كي سومالي دو قطها يوكل مقالة ملح بي هنجت مركا عاصمة نوديستان هي عاصمة دالكا كي نيروبي هادي كوارما اي نقطة ليقية دات صعود صعب ما يعني اذن مليهم وجار يا قارسة لا مسارة وجار من إيرا لامي سارين إذن ملين تاي يعني وحاطة هذين أود ذي ملين أو ناشنال جفمنت يو تعالى مرك قارئ زمان دوجين بريج وصاروا ما ناشنال جفمنت يبقى بقول مليون أو كي أكو فلان شيلهم أكو فلان مرك إن يعني جوادا أي جريوتين وريجا دير يدات كلاجع عرايا كيرين أيان هرا نمشي شدات بأخذ مالي خوب كي يعني وحوي والله مالي أهمني عادي نيرو بحتى والله كده مانيا دادات بادات كي حافة مرك سومالي إلهي هلا بري إلهي قفلة الموت كصوب طي سيب قفلة الموت كواحد مو واحد مو دبريان دم ضك عنك إنه هالسنة يو أياد مو دا الشق قفلة يكون ما نيا ورضك عنك وإلهي كبر ورماني كي جاري ساقطان أنا جوادن يلا مقالس كصوب دوبتين ما أرق مقالة هرم وياني يعني جود هم بقى الله يا ضك عنك أو حيكون عام بحين هذي وحوي اللب دقيقة ملك عنا يسوران هدي لامي يرى نورا يا أي عقتا ساران وقاري راحان هست انتاي سارتان إنا اسكدول دوان باي يي بلاوين أديقو هست ديجي سنة يا كورن قاريقا هد قاريقا لإنو كل عايز كدا تاير هدو بحكور تاير كهوري عما كدام ميتكم إذا دو بحكور سو يعني خاتو محمو كمالا ديمان خاتو محمو سو كمالا ديمان هرتا عنو لو ميدبان استعمالا هدي آن قاريد فولو أما بضهات أما بري أما عرهاتي ولقي هست مدقي سنة حتى أنون يعني سكما أماني أنون شوريم يوجرين أما محوها النمعان بشير قارياس أما شوريم لابد أن ندو لسو دي ولا أمركا سفر قلي أو أن دقيست اسمك إله إله يو قاري راح وقروح سنة وكسعود سببت أواح لكن مركا كالين قريقا يوجوغو هسا هو أن دقيست سيد دكو دقيست مو دقيست لكن مركا سفر ماغو هس مد دقيست قران شيخ شوريم يو نمعان بشيرون يوجرين يعني مركا لسو دقا هذا النقطة يعني ده كل شيء كان هنا كله دالو أنا يدلا وركه أو أي يعني النقطة هنا واحد يجيسته قرآن كاسن كتورنا يا أو محاكا بقى يا مركان جوري الجوجي بقى وان يجيسنا يجي هسه كن تانكا هلاي مركان جوري الجوجي بقى وان يجيسه وحنا بقى يا خاتم وحماينا كله أنت أنا هسه يجيسنا يا أنتو جاري جاري كله وحوي شاب إيه لا أو كده ما الله يسوع فتكن سماينا يا مجاري كله لوريا كوسو سحكر حمر وارتم لامي يا ججبي ina tray container la soo saaray markuu saa dhaabo containerki homey garab taalo iskaga seexanaya homeyda inay hees ka dareed ba laga yaaba kiyana ka wadaramba gaariya containerada wada ee actorska xisaab ma laha marka mar alaaliye markaan safar damco si aanan khaatumo xumo ugu dhimanin waxaan daartaa quraan ma dhageysta xaqiiqda laakiin marka kale aan caadiga ahay heesa waan dhageysta dhaantana waan dhageysta inkastoo na TikTok iskaga duubino ana ku neekinaya أنا إسكت دوبين عادي باش هوستان كجقا مركا داو ليال خاتم حماها كل ما نينا هذا سفر جريسان دت كينا نعان كامركا إلامي فلان بحيسها داراني أروح إسكت داي قاري بات سارن تاعي كوا هاد كور وعيش ديارة إنديا أضيع حنوسن أبي وسي قال يان هس ما نبغالي لو قرامي ديارة وحوري نيرو بانك دولاي بيلات سوماليا ولي هس أبوه بيقول دقي حنوسن أبو مهس بيجلس مسرام بودي هابو يقول لي باش إسبيكراي لو بس كله أو يا دقي سنة يا بيلوت كدقي سنة أو يقول حلو إنا لله وإنا إليه راجعون إما سنت يا رب قليل ما يساد خيرلس كي شاطس كقارد آه يا وكاي بتو كدالاني حساب ماله مركب مربع هذا سفر قليسو أذكرت آخر استا مقالك شرقرية والسلام عليكم.